بنات ان شاء الله راكم بيان. اليوم جو فو فير اون بتيت ريسيت ماشي وحدي مي مع اختي سادة ديليس اللي يعرفوها سيغ مون كونت انستغرام. المهم دونك قالت لي ال فا مابروندر كيفاش ندير واحد الكاتو. الوغ سي كوا كون كاتو ديجا قولي مسخي البنات لي بيوتيز Vas-y. Ben bonjour tout le monde. Salam alaikum. Moukoum, un gâteau très facile à réaliser. C'est gâteau semoule au chocolat. Elle a préparé tous les ingrédients qui mettent au four. Donc Adna, combien? Ça, donc, c'est quoi? On a 6 œufs. Donc on a 6 œufs. 120 grammes d'amandes. Donc 120 grammes. Oui. D'accord. 8 cuillères à soupe de sucre. Donc 8 cuillères à soupe de sucre, 2 cuillères à soupe de cacao, 2 cuillères à soupe de café soluble, une pincée de sel, très bien. 360 grammes de crème fraîche, plus donc la levure, voilà, et 200 millilitres de beurre fondu. نقدروا نبدلوا لي زاموند ب لا نوت كوكو ولا لا نوت كوكو. دونك اون بو شانجي لي زاموند هومليك ب لا نوت كوكو. اي عندنا دونك من بعد هذا شويه او عندنا كومبيان دو سيمول 400 غرام دو سيمول مويان. دونك 400 غرام دو سيمول دونك 400 غرام تاع سميد مويان. ايوا نبدا ب بون كسري البيض. شحال ستة؟ ستة وي. هاهي داكوغ. إيه جو دوا أجوتي لازم نزيد السكر ديالنا. شحال عاودي لي غرام؟ 8 كويير. 8 كويير تاع السكر. فوالا نشوفو ديجا البيض بدا يطلع شوية. دونك لا نزيدو لا كريم فريش 360 غرام دو كريم فريش. معليش سي با غراف. نزيد الكاكاو تاعنا. كومبيان دو كويير؟ دو de cuillère. On zid le je peux ajouter ça aussi. Oui. Et on zid le qahwa aussi. Voilà, on khallat kollach bel batter. On zid aussi le une petite pincée de sel. Donc là c'est fait. On khallat. Là, il ne reste que deux ingrédients. On nbda ndir le stana. ممنوع التبذير دقا شوف نخلط دونك اللوز نزيدو لا لوزور تاعنا وسميد 400 غرام. شكرا اختي. دونك نزيدو 400 غرام تاع السميد. هي نزيدو بشويه بشويه. خلطي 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 حتى هكا باش راجلك يفرح بيك ويماك وباباك يفرحوا بيك. سورتو عجوزتك الله الله تقولي جبت مرا ونص وسبع صنعة وسبع صنعة الله الله. هيا نزيدو لو غيست اوسي ان بو دو سيريو سي بو بلي. يلا دو لا ليفور تاعنا سي ديرني انغريديون دونك جو بونس كو ما عنديش حل واحد اخر نزيد هذا. دونك الاخت الفضيلة قالت لك زيدي دو كويير دو كويير كافي. شفتي كيفاش عندي اون بون ميموار. الوغ دو بون نزيدو شويه هكذا سايغ كوم تي فو. اي والله غير سيري. ايوا علاش دو اي سي سي غاست ان بو كومام. اتون نزيدو شويه. شوي جينيروز لا غالي او ديبار جو تا لامبريسيون كيلي ليكيد. Hey, mais comme c'est une semoule moyenne, donc elle va te charber. Hey, d'accord. Regarde, tu vois, hey, c'est vrai,
لا تيكستور بدات تتقال. فوالا هيا لا حطو خالي كي ما با لي باسي اون بو جوست دو ريفاريني لو مون. اه داكور، هادو على بالهم شطرات. ياك على بالكم بهاد الحكايه ما عندكمش لو بابي كويسون، ديرو ان بو دو بور و نتمنى نحط هذا دو كوتي باش ما يسخش. وناخد جي سباتول هكا ولش هكايه هاتي عزيزي. عندنا حدا كايل نخ تبينا كي كان بنين نوك مش قرنا في سليف يما تحضر خالتي. أعزائي المشاهدين أعزائي المشاهدات، الآن البلا تاعنا راهو واجد، نروح نحطو في الفور مدة نص ساعة بدات في درجة حرارة 180. نحطو هكذا فوالا لا روسيت تاعي. لا بروميير ايتاب دو لا روسيت كملت، ديام بارتي دو لا روسيت. دونك لازمنا دو انغريديون، المقادير تاعنا عندنا اون تيت بواط تاع لي كونسونطري اي 150 مليلتر تاع الماء. هذا ما كان خلطوهم اي نصبوهم فوق لو غاتو تاعنا هكذاك سخون هكذاك سخون. دونك يفو فير في ce que j'ai fait, j'ai pris le gâteau taï, donc il faut vérifier que khlas charbe bien le liquide hadak. Là j'ai râpé du chocolat et vous pouvez prendre le gâteau avec du thé ou la un verre de café qui m'a fait tout. Donc j'espère que la recette elle vous a plu, n'hésitez pas à l'essayer. Ida vous l'avez essayé, n'hésitez pas à m'envoyer des photos sur mon compte Instagram ou la Facebook ou la par message qui m'a fait tout ou la même Snapchat. Et n'hésitez pas à mettre des petits pouces en haut Ida Habito plus de recettes ou Ida Habito Aidan il a des notifications que راني درت اون ريسيت ولا اون فيديو سور ما شان. تشتركوا في القناه.